اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، السلام علیکم۔ اے چینل تساں ݙیہدے پئے وے محمد یاسر ولاگ۔ اڄ دی ویڈیو شروع کرݨ کنے پہلے اگر تساں دوستو ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو تاکہ روز دے ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سکن۔ دوستو، پہلے تہاکوں ݙکھایا ہاسے کہ زمیناں ساریاں فارغ پیاں ہن تیاں، خوبصورتی کوئی شے کائنا ہئی۔ جݙاں دے طوفانی بارش تھئی ہے نا، تے ٻہوں بارش تھئی ہے زیادہ، ایں واسطے ہݨ سارے زمیناں دے وچ سبزہ ہی سبزہ تھی ڳئے۔ جتھاں کر ݙیکھو جانوراں دے مزے کھل ڳئے۔ اے سارا سبزہ ہے جانوراں کیتے۔ جانور ہی ٻہوں دور علاقیں دے وچوں عوام گھن آندی ہے انہاں کوں اتھاں کر چراوݨ واسطے۔ سامݨے بندہ گھدی ٻیٹھے، او چریندا ٻیٹھے، ٻہوں سبزہ تھی ڳئے۔ تہاݙی حد ہی کائنا ہوسی۔ پہلے زمین اوہا جیڑھی اڄ ݙکھاوݨ ویندے پئے تہاکوں ݙکھائی ہاسے، بالکل چٹی پدھر ہے۔ اڄ ہݨ ٻہوں سبزہ تھی ڳئے۔ او سارا بارش دا پاݨی لڳے نا، ہوندی وجہ کنے۔ اور امبیں دا باغ ہی تہاکوں ݙکھایا ہاسے، او سکدا کھڑا ہئی فل۔ او ڄل تے ݙیہدے سے کہ ساوا تھئے کائنا، تلے سبزہ اوں زمین دے وچ تاں بلا ہے۔ پاݨی بارش دا ہے نا، ایویں جیویں سیلاب ہووے۔ ٻہوں بارش تھئی ہے اتھاں کہ، زوردار بارش تھئی ہے۔ اتھاں تہاݙی حد کائنی۔ بارش ایں سال ٹکا کے تھئی ہے اتھاں کہ۔ اڄاں کوئی کیڑے میں ڈھانی ہے، کݙیں کݙیں۔ سامݨے اوں کھجی دے برابر اوں بندے دا باغ ہے۔ تھوڑی دیر تک ڄلدے سے اُݙے۔ اے سامݨے ہوندا باغ ہے، سبزہ تہاکوں نظردا پیا ہوسی۔ پر او ساری فارغ زمین پئی ہے، اُݙے سبزہ تساں چیک کرو۔ اے بندے جانور چھیڑی ٻیٹھے ہن سبزے تے، انہیں دا سکھ تھی ڳیا۔ امرودیاں زمین جانور چھیڑی ٻیٹھے ہن، انہیں دا سکھ ہی تھی ڳیا نا۔ پہلے جانوراں کیتے گھاہ کائنا ہوندا، اے جانور بکھ مر ویندے ہن، ایویں کھڑے رہن۔ لیکن ہݨ تاں تلے جیڑھا سبزہ نکل آیا تاں ہوں سبزے دی وجہ کنے انہیں دے مزے کھل ڳئے۔ جانور ݙیکھو اتنا سبزہ ہوسی نا کہ اے جانور منہ اتے تے نہیں چیندے پئے۔ تلے ٻہوں سبزہ ہے، ہیں وجہ کنے جانور اتے تے منہ نہیں چیندے پئے۔ ٻہوں زیادہ سبزہ ہے۔ انہیں دے کھاوݨ کیتے ٻہوں زیادہ، جیویں ساݙے واسطے کھاݨا ہوندے، اساں کھانے ہیں شوق نال، انہیں واسطے ایویں انہیں دا کھاݨا ہے، او شوق نال کھاندے پئن۔ بندہ جیڑھا اتھے ہک جا تے جانور نال بعض اوقات بندے کوں ہرویندن، ہرویندے کائنی، او بندہ ہک جا تے کھڑے تھیا۔ ہݨ اٹھی تے ٹردا اے، تھک پئے میرے خیال دے وچ۔ اے جانور، سارے جانور ہک جا تے کھڑن تے سبزہ ٻہوں پیارا ہے۔ اے ڳئوں کوں بھڄائی ودے جو ہک سائیڈ تے کھڑے، ٻئی سائیڈ تے نہ۔ ولائی ڳئوں چردی ودی ہے۔ اے درختیں دا سبزہ ہے، بارش تھیوݨ نال درخت ہی ٻہوں پیارے تھی ڳئن۔ اے بارش دا پاݨی اڄاں ݙُٻیاں بھریاں کھڑیاں۔ اُݙے وی ٻہوں ایہو تھی ڳئی ہے، فائدہ تھئے، لیکن ایݙے ہی گھاہ ٻہوں تھی ڳئے واڑیں دے وچ۔ واڑیں وچ ٻہوں گھاہ تھی ڳئے۔ اے ہݨ عوام کرݨ والی بلا آندی ہے، تھوڑی دیر تک اتھاں کے سارے عوام ہوسی۔ ول کر کے چا ویندن، انہاں کوں کڈھ کے سارا کجھ چا ویندن۔ اتھاں اگر واڑیں دے وچ تاں ٻہوں ماشاءاللہ ٻہوں زیادہ سبزہ ہے۔ ہرنولی پھل چئی پئی ہے۔ ایندے وچ میں کائنی نظردا پیا پھل، ہیں وجہ کنے نہیں ݙیہدے۔ اے ٻیر تھئی کھڑے ݙیہدے ہیں، پھلی پئی ہے یا۔ اے ٻیر پھلی کوئی نہیں پئی، اڄاں ہے ہی چھوٹی بالکل۔ پھلی پئی ہونی نا، انہاں تے کوئی پھل پٹوں ہا، لیکن بالکل چھوٹی ہے۔ اے سارے او اتھاں کے شہر دے وچ جھاڑو ملدن، لیکن اتھاں دیہات دے وچ جیڑھے نا، اے سارے مال تھیندن۔ اے اوہو ٻوٹا کھڑا ہئی اتھاؤں کہ جیندے جھاڑو ختم تھی ونڄن، اوہو سر کپ کے ہوندا جھاڑو نواں بݨیندے، ٻہوں پیارا بݨدے۔ کانے تھی ڳئے، کاماں تھی ڳئے، اتھاں کر پتنگاں واسطے جیڑھے کم آندن، اتھاں کر مُل گھندن، اتھاں کر ہنے ٻوٹیاں دے وچ اوہی تھیندن، اوہے چا کے اتھاؤں کر کٹ کے کٹ کے پتنگ بݨیندن۔ ٻہوں پتنگ بݨیندن اتھاں کر ٻہوں زیادہ، اور پتنگ اُچے اُݙدن، ٻہوں زیادہ اُچے اُݙدن۔ تہاکوں ٻہوں ٻئے جیڑھے وݙے ٻوٹے کھڑن، او تہاکوں ݙکھاؤں، انہاں دے اُتے تساں ݙیکھسو، خوش تھی ویسو کہ اتنا وݙی کاماں انہاں دے اُتے کیویں تھیندن۔ حالانکہ کوئی کتھائیں کتھائیں کر تھی ویندن، جتھاں پاݨی کائنی ملدا، اوں جگہ تے ہی تھی ویندن، ولا ہی تھئے پئے ہوندن، دانے شانے تھئے پئے ہوندن سارے۔ اے سامݨے وچ جیڑھے سکے نظردے پئے ہن، سارے کانے ہن، کانے تھئے کھڑن۔ انہاں دا جیڑھی پاند آلی سائیڈ نہیں ہوندی، اوہا پاند آلی سائیڈ کٹ کے ہوندا کاماں بݨیندن، کاماں بݨا کے ول پتنگ دے اُتے لا کے، او ݙوری مُل ملدی ہے نا، ݙوری گھن کے اوں ݙوری دے اُتے اوکوں فٹ کر کے پتنگ اُݙیندن۔ دوستو، امید کریندے ساݙی اڄ والا ویڈیو ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ ساݙی ویڈیو ݙیکھݨ کیتے شکریہ۔